السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم. نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان. إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگ و مئے مہروانیں مات و گہار و کس و عزیز و چک و اولاد۔ سورہ بقرہ ء رند سورہ آل عمران انت۔ چہ ہما سورتان انت کہ مدینہ منورہ ء و ہجرت ء رند نازل بوتگ انت و چہ ہما سورتان انت کہ انت عقائد ہم ہست انت و احکامات ہم ہست۔ و اے لہتے بنگیجی و ابتدائی آیت اے چو بوت کہ نجران جزیرہ ء تہا یک دمگی علاقہ ای کہ آ روچاں ادے آبادی پہ وتی منا عیسائی ات۔ بلے چہ ہما عیسائیاں کہ آیاں حضرت عیسیٰ علیہ السلام ء دین ء ہچی گون نیست ات، بغیر ایشی کہ آیاں حضرت عیسیٰ علیہ السلام اللہ ء چک و اولاد قرار دات ات۔ آیانی اے خبر پروشگ بوتا اے آیتانی تہا و آیانا اے واز و نصیحت کنگ بوتا و پہ آیاں اللہ رب العزت ء وحدانیت و بغیر اللہ ہرچی کہ ہستیں آیانی بے وسی و مخلوقیت ظاہر کنگ بوتا۔ و اے خبر پدر کنگ بوتا کہ اللہ وتی ذات ء تہا واحد و لا شریک ہیں و شما انسان وتی خیرا اللہ ء بندگی ء تہا بلوٹے، دگہ جاہ نہ۔ الف لام میم، اے چہ ہما مبارکیں حرفان انت کہ حروف مقطعاتش گوشن۔ اشانی اشارہ انت، معنی و مفہوم انت کہ ہست یقیناً و حقیقتش اللہ جند زانت۔ و آیت اولی جملہ، اللہ لا الہ الا ہو، اللہ وحدانیت و وحدانیت ثبوت و بغیر اللہ ہر چیز را انا و انکار و بید اللہ ہر چیز انکار سبب اشیں کہ ہر چیزے کہ بغیر اللہ جند ذاتا انت، آ پہ وتی وجود اللہ منتوار ہیں، اللہ اوستی ہیں، وازمندگی ہیں۔ اچھا وت چیزے نہیں، اور ہم اللہ جند ذات ہیں کہ واحد لا شریک ہیں، تو اے دگہ تمام مخلوق و بے وس۔ الحی، اللہ ذات ہمائیں کہ آرا مرگ و میرے در پیش نہ انت۔ روچے بیت کہ بگوشیں اللہ ء وفاتی ء، بیرانی ء، فلان، نہ۔ اللہ ء اے خبر نہ، ہچ معنی نیست۔ دائم ہستیں کہ ہستیں و القیوم، اے کلیں کائنات و جہان ءِ جلوک و داروک انت، ہمائی جند ءِ ذات، پہ ہمائی وتی طاقت و حکم و تدبیر و امراں ہما پیم کہ وتی جند ءِ مرضی و مشیت انت۔ دگہ کسا را ہچ پیمیں دست و دعوائے و ملک و میراثی نہ نیست۔ و اللہ رب العزت ءِ ذات اے کلیں جہان ءِ تہا ہرچی کہ کنت، وت کنت، چہ یکے جست ہم نہ کنت۔ الحی القیوم۔ و تئی رسول صلی اللہ علیہ وسلم بزاں، نزل علیک الکتاب بالحق۔ اے کتابے کہ نازل کرتہ قرآن تئی سرا، اے قرآن پہ حق و حجت و دلیل و ثبوت انت۔ آ چیزے کہ قرآن گوشی، پہ آ خبر ارا ثبوت و دلیل گو۔ چوشیں خبر نہ کن کہ بے مقصدیں ببا و بے ثبوت و بے شاہدیں ببا۔ و مصدقا لما بین یدیہ، و اے قرآن کہ تئی سرا نازل بوتا، اے وتی پیسرییں کتابانی باور داروک انت، آیانی راست و حق بوگے شاہد انت۔ تورات و انجیل۔ تورات، انجیل، ہما تورات کہ سیدنا موسی علیہ السلام سر ایر آرگ بوتا، ہما انجیل کہ سیدنا عیسی علیہ السلام سر نازل بوتا، ہما انجیل حق۔ باقی رند ہر کس ہرچی در کرتا و چہ وتا مان کرتا و پروشتا و چہ وتا مان کرتا و درتا و دور داتا و گوشی انجیل نہ۔ مارا گوں آئی کار کاری نیست۔ قرآن ہما انجیلانی شاہد و گواہ، ہما تورات شاہد و گواہ۔ وانزل التوراة والانجیل۔ انچو کہ تورات و انجیل قرآن پاک راست و حق گونے شاہد و گواہ انت۔ در اصل تورات و انجیل ایر آورتگیں کتاباں اللہ ءِ۔ تورات ہم آ روچاں اللہ نازل فرمائتا و تورات ءِ تہا ہرچ خبری و حکمی کہ ہستاں اللہ ءِ وتی فرمانا۔ و ہمے پیما انجیل، ہرچ حکمے و خبرے کہ انجیل ءِ تہا ہستاں، آ اللہ ءِ وتی فرمانا۔ آیانی تہا آ روچے رسول و پیغمبراں چہ وتا ہچ چیزے در نہ کرتا و ہچ چیزے مان نہ کرتا و ہچ چیزے چیرش ہم نہ داتا۔ عرض کرتت کہ اے سبب بوتت نجران عیسائی کہ اے خبراں بیاینت بکننت و اللہ رسول خبر بمیڑیننت و نتیجہ اللہ رب العزت آیانی اے تمام حقیقتاں پدر بکنت و پر آیاں اے ظاہر ببی کہ شما دروگ و قرآن راست۔ من قبل، و تورات و انجیل چہ قرآن پیسر اللہ رب العزت نازل کرت۔ و من قبل هدى للناس، و چہ قرآن آیگا و پیسر وتی دور و زمانگانی تہا تورات و انجیل انسانانی رہشونی ءِ ذریعہ و سبب بوتگ۔ و انزل الفرقان، عاقبت الامر اللہ رب العزت قرآن نازل۔ قرآن کہ نازل بو، گڑا چیزے نہ بچت کہ تورات و انجیل ءِ، چیا کہ آ حکمے کہ اللہ ءِ بندگی و وحدانیت و فرمانانی سرا روگ ءِ فرمان و حکمے کہ تورات ءِ و انجیل ءِ تہا است، قرآن ءِ تہا موجود انت۔ و اللہ ءِ وحدانیت اول تا آخر تمام دہر و دورانی تہا آہتگیں اللہ ءِ رسولانی اولی گوانک و کوکار بوت۔ لا الہ الا اللہ۔ حضرت موسی علیہ الصلوۃ والسلام ءَ ہم ہمے گوشت، لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ اللہ ءِ وحدانیت اے تمام نبی و پیغمبرانی ہوریں توار و دعوت۔ و آ چیزے کہ انسان آخرت آسودگی ایں، ادے اللہ بندگی خاطر آ کار و عملی کہ انسان را کنگی ایں، آ تمامی ہما پیم ہست۔ ہما عمل تورات تہا بوتگا، انجیل تہا بوتگا، قرآن تہا ہم ہست۔ ان الذين كفروا بآيات الله لهم عذاب شديد۔ بزانت ہر کس کہ اللہ آیتانا نہ مننت و کفر کننت کہ پرایاں یک دردناکیں عذابے جریدہ ایں، تیار ایں۔ واللہ عزیز، اللہ ذات زوراک، زوراک، ہما کہ کسی ہچبر ای زورا پروشت نہ۔ عزیز ذو انتقام، ذو انتقام معنی بیر گروک۔ بیر گروک ہما پیم، ہما بیر گروک کہ وتی بیرا ہر وقت کہ بلوٹیت گپت کن۔ یکی را پہ وتی بیرے گرگا انتظار و وداری کنگ کپی براہیں۔ چوک شیخ سعدی قصہ یارتا کہ گوشی یک ظالمے یکی را سنگے جا سرا۔ جتی سنگے سرے نا۔ اور آ بیچارہ کہ دست و نرسد، آئی چمی سنگا را زرت وتی کرا ایر کو۔ بلکہ سالے زمانگے انچیں بے کہ منے سنگے کارمرز کنگے وار و موہی برس۔ اور قدرت خدا ہمے ظالم آرا وقت حاکماں گپت، جت، بست، برت چاہی تہا زندان کو۔ ہما بے وس سہی بو کہ اڑے ہما مردا کہ ہرچی ترا کانگڑے جتتی، تی کامپولی پروشتا۔ ا فلانا چاہے تہا زندانی۔ اگو گڑا وہ تماشے، چد شرترین وقت کے۔ اشی ہمے سنگارا زرت تچان، تچان، تچان۔ شت ہمودا و دیسک تہا واقعی مردک چاہے تہا بند۔ جاہے کہ ای چہم سنگارا یلہ دا۔ سیدھا سنگ شت سر کامپولی لگ۔ رائی فریاد کشے، بابا، پیسرا من برباد ہوں، من جتا، پروشتا، حاکم آورتا، اے چاہے تہا زندان کرتا، ہمدا ہم شما من نیلے؟ کئے تو کہ من چون جنے؟ گوشی، واجہ، من ہما بے وسوں کہ فلانا سالا تو من جت سنگی من سر نپتا بے گناہ۔ اے ہما سنگیں و من ہما مردم، من چارے مرچی میرا موقع دست کپتا، من تر وتی بدل گیا۔ لیکن اللہ چون نہ، ذو انتقام، ہر وقتی کہ بلوٹی بیر گپت کن۔ و بیر نہ گرگ اللہ نعوذ باللہ عاجزی نہ۔ اللہ رب العزت مہربانی انت کہ پہ بیر گرگ دیر نہ کن، پہ بیر گرگ اشتاپ نہ کن۔ ای مہربانی انت تاکہ انسان توبہ بکن، انسان فرصت بیاری و بیر آستے آخرت، تاکہ اودا کہ کہتے ہیں ہر کہ وتی کرتگینانی بندی انت، نیک پہ نیکی و بد پہ بدی۔ واللہ عزیز ذو انتقام۔ و ہمے دانکہ ہمیشہ مرچی دیوانا سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و لمحہ چہ ما و شما قبول باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.